بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ده زبر مشك. زبر مش. حمزة زبر أ. همزة زبر أ. با زبر با. با زبر با. تا زبر تا. تا زبر تا. ثا زبر ثا. ثا زبر ثا. جيم زبر جا. جيم زبر جا. حا زبر حا. حا زبر حا. خا زبر خا. خا زبر خا. دال زبر دا. دال زبر دا. ذال زبر ذا. ذال زبر ذا. را زبر را. را زبر را. زا زبر زا. زا زبر زا. سين زبر سا. سين زبر سا. شين زبر شا. شين زبر شا. صاد زبر صا. صاد زبر صا. ضاد زبر ضا. ضاد زبر ضا. طا زبر طا. طا زبر طا. ظا زبر ظا. ظا زبر ظا. عين زبر ع. عين زبر ع. غين زبر غ. غين زبر غا. فا زبر فا. فا زبر فا. قاف زبر قا. قاف زبر قا. كاف زبر كا. كاف زبر كا. لام زبر لا. لام زبر لا. ميم زبر ما. ميم زبر ما. نون زبر نا. نون زبر نا. واو زبر و. واو زبر وا. ها زبر ها. ها زبر ها. حمزة زبر أ. همزة زبر أ. يا زبر يا. يا زبر يا. أ. أ. ب. ب. ت. ت. ث. ث. ج. ج. ح. ح. خ. خ. د. د. ذ. ذ. ر. ر. ز. ز. س. س. ش. ش. ص. ص. ض. ض. ط. ط. ظ. ظ. ع. ع. غ. غ. ف. ف. ق. ق. ك. ك. ل. ل. م. م. ن. ن. و. و. ه. ه. أ. أ. ي. ي.